تچاں نود و دریا تچی زندگی، تچاں نود و دریا تچی زندگی۔ درکا، ابا پادا اسکول ءَ رو، پادا۔ ابا ماسٹر اشتا جمبری بی اسکول چھٹی ہے، بیل مو واپسو۔ روزیگ داو کلائیں سیٹھ، روچ انگا ہستیں۔ یہ گرا شتا دگہ یکے۔ اصلا شما اوڑے مردم ہے، اوڑ گوشاں بے عقلا۔ کئے پہ کاڑی واسطہ وتی قیمتی وابا خراب کنتے؟ دگہ مشکے مئے سر و باتاں کپتا، بسکوٹ نیلی، ککڑے استا، تئی ماتے گمامو۔ مروچاں ما بے مطلبا زندگاں، کہ بے تو منا دوست بی زندگی۔ یک روچے کئیتے شما زانے برکت کئیں۔ محمود، دو چا۔ امر چہ آ دور شتاں کہ مردم امال بداری۔ ما اصلا بلڈنگ ءَ چی بھی بستری چیزے تیار کنگ لوٹگاں۔ تو چوکا برو اسکول ءَ بابا، ترا دیر بی۔ تو بری وانے نہ وانے، اس کا مئے سرا درد ہے۔ سرکار ما تنخواہ دئیگے، انگریزی ءِ واجہ ما بلوچی بوانے نا۔ ما گوشاں اگاں چائنیز سے تئی وتی مستقبل شر بی۔ تو نہ منی نا سیٹھ، نہ منی سارے یار، ما تکلیف پا، ما دگہ وڑ تو من پدا گے دگہ وڑ کم گولی کوٹتگاں۔ اے منی کرا یک شریں پارٹی ہستیں، تو بیا ہمشانی گونا کاروبار کا، تو سیٹ بے، یکیں شپے توکا آپ لاپ بے برابر بے۔ بمباری کا نشان۔ دکتر ہمے پنت پتوراں ہچ نزیری ظاہرا، راہ شیطانا کپیت، ہر رود کن وتا داب و زرا۔